زاناں بلے چیزاں۔ ہمے گندے اتکگاں۔ سرفراز۔ ہاں، ہمے سرفراز۔ سرفراز۔ من نظر پرچہ شی منی دماغ ءَ بر عبدالنبی نشتہ، من ہمے کشا عبدالنبی، شی عبدالنبی نہ۔ من اشی نام منی ذہنانی ہے۔ اشی ہم نہ ملک انٹرویو دیتا۔ اناں منی چماں نہ گوشتہ، من نزاناں۔ ما اشی کلپ دی یکے شیئر کتگا۔ گڑا ہم نہ اشی نا۔ ہاں۔ کہ بلوچ جنگ تو سیکولر تھی نا۔ ہمے چیا کہ ما مخلوق کا ہمے سیکولرانی خلاف آ، دگہ مذہبی جنت پسند اڈ کنے۔ نو ما پزور ایشانا ہر وڑا، آہاں ہو بارا غلط کتا کہ مذہبیانی خلاف گپ جناں برے برے، بلے اے مردم ہم چو کوشش کناں کہ آہانا ما مزید ہنچو شدت پسند اسلام خلاف یا مسلمانانی خلاف پیش بداریں۔ آہاں مذہب بطور ہتھیار استعمال کتا نا پاکستان۔ شما برا ہمے گپا جنے، بلے آ ٹائم با کہ چارگ موقع ہی، آ ٹائم با شما نہ چارگ گوں۔ نو ہم داشانا تو سک دگہ وڑ محسوس بوگا کہ چیز مکس بوگا ہے نا، اگاں مذہبی نیمگا بیاں یا اے چیز مکس بوگا لگا، ایشانی واسطہ بلاہیں مسئلہ ای بی کہ مردمان ای پجانی آرم پدا۔ انو ایشانی واسطہ آسان ترین نا مردمانی یک جاگہ کنگ کہ مذہبی آہانی خلاف ہم مذہبی گیشتگ نا کشایاں۔ نو آہانی استعمال کنگ وشترین۔ نو چوشیں موقع یا کہ مذہبی لوڑ توڑ بباں، کنفیوژن بیئتے، ای پاکستان واسطہ بلاہیں مسئلہ ای بی۔ چی کنگا کہ یہ سیکولر جنگی بوتا، بلے نہیں، بنگلزئی جواب اسی چی۔ بلے اینو ہنچیں اندازے گوشگا کہ پورا کافراں یا من زاناں چیاں۔ ما ہمے بنگل اشی ما نہ دستا، بلے ما ہمے ہمارشی ما اشی برا پوسٹ بھی کتا بیتا، یک بچکے بیتا کہ منا گوشگا بیتا، اشی یہ بارگ بھی جو بیتا نہیں 5 منٹ پیسرا دا۔ آئیاں انچو پوسٹ کتا بیتا کہ مغربی بلوچستان میں جو جدوجہد کار استاں، ہما اسلام، ہما آئینی ہتھیار ادا پاکستان پدا، یہ استے پاکستان ہتھیار اسلام ہے۔ ما گوشاں اسلام ای صرف چار وقت نماز اور ای چیز نہیں، اسلام بالکل ایک پورا بزنے تی لائف اسٹائل ہے۔ ای چیزا بسمجھے کہ اسلام ہر چیز تا چی گوش کے، ظلم بارے چی گوش کے، اگر آن جو میں سرا کریں گے آن ظلم، اشی بارے اسلام چی گوش کے، مارا باید ہمیں اسلامی طور آیانا جواب دیگ لوٹی کہ آ مزنیں اسلام وتی ہتھیار کنا، آ اسلام بارے آ چنے اسلام آوانا۔ یک اسلام سرا نہ لکھتا۔ یک منٹ، یک جستی، ہاں۔ ما یک کسانی یک منٹ، یک منٹ، من پدا گپا بیان کناں۔ نہ، ما وتی ہبرو بیال کناں۔ نو سوال اش انت، تئی ہبر گیشتر اہمیت داری شما یا یک دو منی ہبر گیشتر اہمیت داری؟ بلے خیر۔ شما دوئیں ہبر منی ہبر گیشتر اہمیت داری۔ تو وتی ہبر رندا ریپیٹ کنے۔ تو من بل پتہ من دست گٹ بنگوار نہ، ہمے واسطہ گوشگاں۔ بچار، چیاں دشمن ہر وھدا ہما بلوچ، چی ہما بلوچاں کہ جہدیں بلوچ خلاف استعمال کنگ کوشش کتا۔ مثال ابری 70 ءَ چہ یادیں، ایشاں گوشتا اے جستیں کافراں، اے خدا نہ مناں، اے کمیونسٹاں، مرچی جستیں آودا کہ یا جہدے چلگا ایں، ہمے پدا مہلوک گوشگا ایں کہ ہمے یکیں دشمن وا ہمے ہبرا کنگا ایں کہ اے جستیں مذہبیاں، اے ملیاں، اے جستیں دہشت گرداں، اے داعشاں، اے پلانیاں۔ نوں پدا ہما مئے لستیں ہما انچیں بلوچ استاں کہ آیانا ما نظر عقل مان نے یا سکیں ہما سادگیں مہلوکے یا جستیں چیزانا سرپد نبی، نہ جیڑی، آ ہم کیتیں پدا ہما دشمن ءِ بیان ءَ دیمتر با۔ بہرحال، سرپد ببئے، بسمجھے کہ ای ہرچ کہ ہبرے ہستیں، بلوچ ءَ فائدہ نہ داں، دشمن ءَ فائدہ داں۔ منتوار، ہبر منی ہمیش اتاں۔ ما ہمے حافظ ءَ جست کنگ لوٹگا اتاں کہ انو کہ ہر جھنڈا یکا، یک یا دواں، حافظ ترا شگا۔ گوشاں انو مرچانا یک جھنڈا یا دو جھنڈا بلوچستان ءِ، ہمے کہ سبزی رنگی مانی گو، بلو کلری مانی گو۔ تو تنگیاہی ہما کوہنیں جھنڈا چیا زرتگ اوشتاتگے؟ پی ٹی I والا؟ ہاں، پی ٹی I ہے۔ پی ٹی I ہے، واپس شما آواز پیدا نا۔ ما سپورٹ کتا، ما ہچ چیرا دور کتا کہ آئی سربرا پدا بی ریش، ریش والا ہی گوشتے پدا کندن جانا لکھے گو۔ نجیب نی تو ٹوکے کن تئی بارو جان۔ السلام علیکم سنگت، چے حال ہے؟ حال شہریں سوالاں کا حال تے بڑے دراہ ہے۔ یار بلوچستان حال ادے، باقی میں آر بلوچستان ہمیشہ گندگ جنگیں بلوچ۔ جنگ بدیگیں۔ پاکستانی فوجی جنگا کنی، بے گناہ بلوچ قتل کنی۔ لعنت ہے پاکستان فوجی۔ ہو، ہو، دست۔ نی گوار پری گل ترا جنگی دعوی کنی تو۔ عمران خان گوشی، عاصم منیر قتل کنی، مئی زال ہے، مئی لوگ ہے۔ خیر یار، ای کہ ما نہ اوشتاں، ما کر خبرواں گوش نہ داراں۔ عمران خان بول رہے ہیں کہ مجھے عاصم منیر مروانا چاہتا ہے میری بیوی کو، یہ آج انہوں نے ٹویٹ کیا ہے۔ نا، نا، تئی ٹوک اش کتاں، بلے ما یک یار ایشی گوش نہ داراں۔ ما اے چی نہ دینا تو چے، اوے چے بیان نا، بیان مئی نظر نہ گوستا۔ ابرو مرشی کر گوش نہ دارا۔ پاکستان او سیاست ڈرامہ یار۔ حقیقت دروگ ہے۔ ڈرامہ بقول ما چاکر ہے، کھیل مزاری ہے۔ مئی نواب ہے، خیر بخش مری گوشی، یہ ٹوٹل ڈرامہ ہے۔ ہر بی are سنگت آلسو۔ چاکر اسپیس بند کن، دشتی نظیر۔ اڑے تو گار بوتگے دشتی جان، بختاور انچو رش کش بوت، ترا تنکا میں واسطہ دیگا ہے یار۔ مرچی روچے تی تنکا کے کاٹتا ہو راج دوست۔ من ترا حال دیگا، مرچی روچے تی تنکا راج دوست زرتا۔ دشتو حال ہم دے یار۔ ما زنا ما بجاری سرا کا۔ دشتی جان، حال ہم دے تو خاموش ہے۔ ایشی پاکستانی فوجی دھمکیاں کنے، اے سپریم کورٹ ججاں۔ ابے یار عجیب جان، تو مارا کجام نیمگا برگا یار؟ پاکستان سیاست کلام دفعہ دے، پاکستان سیاست کو مارا چکار ہیں یار؟ بل پاکستان زانا، یعنی کار زانا، میں کار نہیں، میں دھندا نہیں، میں وہاں مسئلہ بلوچ سیاست ہے۔ بلوچ مسئلہ بلوچ سیاست ہے۔ یہ اپنی جلائے ہوئے راکھ میں خود ہی جل گئے، یہ ملک جو جس طرح جا رہا ہے۔ ہاں، دشتی نی گپ جان جان۔ دشتی تو زانا پارٹ ٹائم چیا کن، دشتی پارٹ ٹائم ہمیں نہیں، تو ایک ہم گرم کن باہر کن۔ گرم انڈے، گرم انڈے۔ گرم انڈے، ہاں۔ بس آج تک تو بتا کن تو برے عالم دے، دشتی جان۔ تو تی انڈے تی بہا بوتا کہ نا؟ دشتی وریا، انو زانو کجام پوزیشن تھا گندے، یکی ہم ورگ وا برابر۔ بازیں مردم چو گردگ واک نہ کن نا۔ نندا تشک دیا ہم مزن ہم بوپا۔ آخر میں اسپیکر کتگا۔ من چزان تو اسپیکر چون بوتگے تو واب۔ ما اڑا علی چر اسپیکر حالا دیگه بارے۔ تو برے عالم دے پچگا ہے مرچی چون ہے۔ اڑے ما کم کے دیگه دکانی بیتگا۔ دکان مرچی نا، شمے دکان فائدہ نہیں۔ اڑے ٹک ٹاک مرشان، ٹک ٹاک ہیں۔ دو برشن دیگه جاگے زر مر۔ چاکر، ما وتی I D send کناں نا، تو پدا بیا منگشن ڈبل ٹیپ، تو ڈبل ٹیپ کاؤ۔ میرے دکان ہے۔ یہ تو پھلے را دے، پھلے را دے، ڈبل ٹیپ، ڈبل ٹیپ، پھلے را دے۔ انہاں ما پھل نہ لوٹوں۔ تو ٹیپ ٹیپ کنے۔ لطیف چون چاکر سی ادا بجنی، ادا بجنی، ادا بجنی۔ دیم سرا بجن، دیم سرا۔ ڈبل ٹیپ زر رسی اگر نا؟ ما نہ زاناں ڈبل ٹیپ۔ من دے آؤ، پوائنٹ رسی یک دو۔ گوار سبا سے جالن، گوار سبا سے بیا ورے۔ ہم چیزے بارے مارا سرپدی بدے۔ ما نہ زاناں اگر ڈبل ٹیپ۔ نہ، راستی، اگر ڈبل ٹیپ زر رسی مردم ہمو زر رسی، ما شما نسے نہیں، یا دومی ڈبل ٹیپ دیو کئی کرنے، دیو رائے نہیں۔ سنگت باز، سنگت سمیہ برنگو، سمی نشتہ جلا، سمی گار بو۔ سمی شو ڈبل ٹیپ آؤ۔ او، سمی ناتو مردم زوری گوں۔ نہ، نہ، پمی نام تا نزیری، ہاں، موبائل اسکرین وتی دا پروشیا سخت جذبات دینا۔ ملک میران ہے۔ ملک میران باگوں دے، گوار پری گل باگوں، اس بلوچ ہیں۔ گوار فاطمہ، واجہ ہاشم پدا ہر جگہ کہ گوار فاطمہ روتیں پدا واجہ ہاشم ہر گوار فاطمہ ہستیں۔ اے نا گوار فاطمہ ہستیں، ٹک ٹاک پری گلا مزیر ہے گو۔ پری گلا ہو، ہما دشی بیائے جماعت اسلامی۔ جماعتی والا کاری گو، انشاءاللہ ڈبل ٹیپ۔ ہر طرف جماعت اسلامی۔ دران جماعتی یجا کی انیسا، انیسا ہاں۔ اے پر فنڈ جمع کرو نا۔ گوار نا، نا، دشتی، او دشتی، دشتی مزن اے چیز کنا، اے ہم حق دو تحریک والا فنڈ والا قصہ شروع کنا ہو۔ گوار بری گوار۔ کجی ہو؟ ضرر آ، ضرر آ، ضرر آ۔ نا، گوار پری کو مارا الخدمت نا، الخدمت اکاؤنٹ کی رد کنی۔ اے بل ملا او شر مردم ریپیں تو ملا گلاب او۔ نہ چاکر، انی پدا دگہ ریلی کشگاں یا ایدا او۔ اے ملا، ملا شما نیست سرمچاری بوگی۔ ملا۔ اڑے، من ترا چاکر، چاکر ایک کیس اسٹڈی ہے، تو ہما کچھ کھیلے مداری ہے نا۔ چی وڑے بلائیں کھیلے مداری کو بلا بلائیں مخلوق کا ردا۔ اسی کی بارے باقاعدہ سائنسدان منندہ نا سرا دستا بکنے، اسی کی سرا اسٹڈی بکنے۔ ملا گلابی سرا۔ پموز تو شو ملا ہے، لائٹ مزور ہے نا؟ شما شو ہر کا کہ بلکہ ریشی میں سادہ ہی۔ ما وقت کو لائٹ وہ نہ ہوتا، تو لائٹ تو، تو رات کپتے چاکر، او چاکر۔ سرگردان۔ ما وتی رات کا بگا ما سرگردان وہ نہیں کہ ما ساری کو ما کو چوشی کام بچ کری۔ ایک اپ ما شروع آ جا، ما ہم وحد کو مرد بچاری۔ تاکہ شر روگا مردم واسطہ تیلانک نہ دنت، تو بھی نیمگا نہ لیٹی نیستے۔ اگر راہ چھوٹ کا مردم تو ماسا بڑی کا۔ وتی موبائل کم کے دیر ہے کہ تو منی گوش کر کتم بتاور۔ تو چی ہیڈ فون استعمال مکن، سستا ہی کوالٹی والا۔ سستا ہی کوالٹی والا، ایسے کوکار کنے تو نا موبائل ڈرنا یہ کن تو لوگا نہیں۔ ایر، گوار، بلے ہاو، دشتی جان، یک چیزے ہستیں، ملا گلاب دا آتک نا، ایشی اے کلاٹی وارت، آ کلاٹی وارت، من یاد ہے، ملا گلابی یک ہم فیکیں I D اتکا، ما گوار پری گزی، ما ابرا تھا، ابرا سے فیکیں I D ات بھی اسپیکر تھا، ڈائریکٹ من دور دات جالا، ما حیران بھی پرچہ من دور دات نا۔ ہمیں تو گوار پری گل سخت ناجائز کو۔ آپ تو بھی ملا ہم اصل I D ہم نیا، فیکیں I D یا۔ ملا اصل کہ تو اتکگے اسپیس نا، اب وقت صحیح نہیں چیز ہوئے گا، مگر تو اسپیس مرچی اتکگے تو آگ لوٹے گا۔ بعد میں پر تو اسپیس اینڈ کرنا نا، جی شر رہی۔ اگر تو گپ نہ سمجھے، اید گرو چا واتا خدا۔ یہ ملا کو یکی کھیل مزاری کو تھا، ملا گردی مردمان کھیل مزاری کا۔ ملا گوام کھیل مزاری بوتے گوار پری گل آؤ۔ بس ملا پدا وت ما اکاؤنٹ فالو کو۔ چاکر منا، چاکر۔ ارے من نہ یار دشتی جان، اے وڑے من کار نہ۔ ما وقت اسپیکر جندا بوتو، من کجا چی ہما فیکیں I D جوڑ کت کے۔ ہما ٹیم ملا شمارا فیکیں موبائل کو۔ اے نہ، نہ یار، ما من کر یک موبائل گیشتر موبائل نے۔ بلے خیر، ما مشوک ہے نا، مشوک بڑتا، تو مشوک جن گنے واسطے۔ ارے، ہمیں بیکاریں ابرے یار، تو جن گا۔ مشوک بڑتا۔ ارے بالاچ دار ہیں یار، ہمیں غلط سے یار۔ بالاچ دار نہیں۔ چاکر بالاچ دار، واقعی رمضان کے بالاچ یار، جستا مکن بالاچ جستا پر رنگا شما حال احوال کن، بالاچ روچگی تورے تا۔ ہمے یار، خیر، نو بالاچیں گوار سباسا ہم ات، گوار سباسا ای نام گرگا ات۔ گوار سباسا تو روے کا، روے کا، ای چی مسئلے ترا گونے؟ ڈبل ٹیپ والا۔ پرابلم باز ہستے۔ ہمیں ڈبل ٹیپ والا، ہمیں ڈبل ٹیپ والا قصہ ہے جان، ڈبل ٹیپ زر رسی مردم را گنا۔ منا اے ڈبل ٹیپ ءَ سک نقصان دات۔ ما شروع ءَ رپتا لیب کونا، نی ہر کا گوشی پلے بجن، آ گوشی اے بجن، آ گوشی آ بجن۔ ما جنا، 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 چہ ما اینڈ بو بینک پچ کو چارے، چارم پو 1000 یورو جنگ بیتا۔ من گولا پیسے نیم درو کتم، 1000 یورو کم بیتا۔ من رپتا پشتا حساب کو، حساب کو، من گو پو من انچو پیسہ جتا۔ 1000 یورو، من گو من جتا ایشاں بچک جنکن سر تنا، ایشاں یکے اے مگو اے خاندانی بیکاری ہم گڑا۔ نا، آ وقت سمجھا کہ تو پل ملے را داتا، ہمدا زر شتا، بلے ڈبل ٹیپ آ، یکے اگر ڈبل ٹیپ بجن، دومی مردم جیب زر روتے اگر نا۔ منی کرا روت، آئی مردم باز بینت، آئی دیوان رو برزا، گڑا ہر کس دیتی کن، ہر کس یاد کنت، آئی رسیت، او آئی گڑا دیما روت، آئی دیوان دیما روت۔ یعنی باز دیما کیت مردم ہر کس بلے کم گندی۔ گڑا دشتی جان، دشتی جان پرچو ودار ہے تو برو ٹالی، ٹالی بزوری برے، اب تو ڈائریکٹ نہ روئے، او دکان پچ کتا نا۔ بلے پنجابیانی فلم مردو اڈ بکن، جنین مردین زانے چے کننتے، آنگو پورا فل انچو انٹرنیشنل تو گوشت کنے انٹرنیٹ توکا پورا بیکاری دکان لگتا ہے، یعنی پورا النچو ابر کنا، اللہ کی نام پہ دے دو بابا دے دو، امی بیٹھا ہے، باجی بیٹھا ہے۔ نا، انچیں پنجابی ہستن، گلاٹی ورگا یا گلاٹی ورگا ناچ کنگے، بڈا بڈیا، انچیں نمونہ نمونہ سین بیگے۔ یکے ہما تمبو چی پیرے ہما زالے ہما دعا دیگا مردمانا، ہمدا و ایشان زر رسگا۔ سمین آتا من خیالا ایشانی فلم یکے اڈ کتے، ایشانی درستانی فلم اڈ کتے، پدا شو کتے ادا ٹویٹر توکا بیا کہ پاکستان تئی مردم قوم اشی۔ یعنی نا، کہ نا، ای وڑ کنگے نے، گوار زر، انٹرنیٹ توکا بیکاری نیلا، انٹرنیٹ توکا بھی بچار میں گرو، میں فنکارانی گرو، میں جستے سمین آت ہے نا، سمین آتا مانو فرمائے نا بھی سمین آت دا، یکی وش واو بکا و مارا دشتی جان ہے، راج دوست ہے، عبداللہ ہے، عابد ہے۔ بے روزگار مردم کپتا ادا۔ اچھا، گوار تو چہ بزاں ڈبل ٹیپ مردم وڑ زر رسی گڑا ای جوانیں چیز ہے۔ ڈبل ٹیپ منی خیال رسی، من نظر منی جند گورا و بہرحال من گیشتر داتا، منی گورا انچو نیاتکا۔ من کم رستا، من لیب نہ کتا، من گیشتر لیب کتا، بری بری مردمان جتا۔ بلے من نہ لوٹتا بجننت، چیا من گوشتا، من جسٹ لیب کتا ہمے خاطرا کہ مردمانی گورا ہبر کناں، دگہ دگہ مردم بوتگاں، دگہ دگہ دنیائے توکا چے، گڑا فقط ما فن واسطہ لیب کتا کہ ما آنی گورا گپ کناں، ہبر کناں، دگہ دگہ زبانانی توکا، ہمے خاطرا گیشتر گورا ہبر دگہ گپے جناں۔ دگہ دنیائے مطلب، تو دگہ دنیائے مردم بیتگیں، کجا دنیائے بیتگیں باریں؟ عالم کے۔ یعنی کہ منی ملک نہ بیتگاں نا۔ یعنی دگہ قوم بیتگاں، دگہ دگہ ذات بیتگاں، دگہ دگہ ملکانی دنیا ہمشی مطلب، اے امریکہ دگہ دنیا ہے، مئے دنیا و نہیں، مئے دنیا بلوچستان ہے نا۔ نا، بلے گوار صبا تئی اکاؤنٹ سے، بینک اکاؤنٹ سے تو کنیکٹڈ ہے ٹک ٹاک گو ما کتا نا، ما کنیکٹ وقت، وقت کو اڑے۔ ما کنیکٹ کتا بیتا۔ رندا ما بند کو شاں، انچو پریات کو، پریات کو، منگو بنی بینک جند بند بیتا، ختم بیتا۔ منگو بند کتا بس نبیتی، کاٹے جند بند بلاک بیتا۔ نی ما دیت پو 1000 یورو یک ماہی توکا شتا یا چیئے زانا۔ ما گو دگہ ما 10 ماہ لیب بکناں، ما انچو فقیر بیاں وت وا بیکاری بیاں اپارگی۔ ایشاں منا بیکاری کنگے، ما بند کو۔ ما دیت اے تو نہ بیت، ملک میران کندی۔ ملک میران بیارے برزا بلی گپ کنتے کمو۔ دیرے آواز نشت۔ ملک میران میا، ملک میران من ترا گوشاں ساری تو آئے تے مرچاں بھئی باز خیال کنے جالا تو یوٹیوب لائیو رو۔ نہ تو منا یاد ہے چپ بیا ملک میران گندا کس نے یکدم سلام یار برزا کنے گپ تو یوٹیوب چینل اند ایتا وتی کا؟ ما نہ دے نا بابا، جہلا یک مردم نہ زاناں کئے ایں، بس نہ، منی کلا بلوچ لائیو، میڈیا لائیو اجازہ اے کار مبینتیں، اے کار بغیر اجازہ مبینتیں، اجازہ گرگ بہ بی۔ اے کار یعنی کہ منی کلا چی نہیں، اوکے نہیں۔ منی جند ہچبر ریکارڈنگ دیوان بینت من گپ نہ کناں، منا دوست نبی ریکارڈنگ والا۔ ہر کس کنتے ایشی سرا باید چی بہ بیتیں۔ آ باید جست بکنتے، ہر کس کہ نہ لوٹیتے آئی آواز پر بہ بی، آئی ہبر مکنتے، نہ باید پر بکنتے۔ من نہ لوٹاں منی آواز پر بکن، منی آواز ہمودا چی کٹ بکنتے۔ ہر کسے من نہ لوٹاں چیز۔ ما یکا نیاں، بغیر اجازہ ما اے وڑ نبی گوار، اے وڑ نبی بچار، مئے توار برو، تئی توار کٹ بکن۔ آ، بالکل، ما نہ لوٹاں، پرچہ من اجازہ مثال، مثال من تر دئی نا، وسر گو ما جذباتی، جذباتی درمیان پدا کٹی ات، پدا کٹا چی رندو ما جذباتی نا۔ اے وڑ غلط، غلط۔ من اجازہ نہ داتا، منی آواز ریکارڈ مہ بیت نا۔ نہ، اجازت مردم داں یا نہ داں، مردم کہ انٹرنیٹ سرا کئیت، ادا پرائیویسی نہیں، اے گپا مردم تی ذہنا بابا، بداری۔ ریکارڈ کنگے حق نیست، اش بکن، تبر نہ، بکن۔ اے چونائیا غیر اخلاقی چیزے، بلے چونائیا تی کسی تو انٹرنیٹ سرا دیے، اگر تی وت موتی فوٹو۔ کسا حق نہیں ریکارڈ بکن۔ من کو تی جند مردمی اگر چیزے رہ دیے گئے، ریکارڈنگ رہ دیے گئے، واٹس ایپ آ، ادا اودا، تئی the internet ہچی محفوظ نہیں، اے گپا تی ذہنا بدار، ہر کس انٹرنیٹ استعمال کن۔ نباید ببین، اصلی قانونی نیست، اجازہ نہیں۔ یکے کہتے پرسنل کنورسیشن گوشن نا، آئیشن کہ سواسا من واٹس ایپ کو یا جست تو من ڈی ایم را دا، صحیح ہے۔ دومی ایشن تو اوپن اسپیسز ان تو نندے ہبر کرے، اے دوئینانی تا یا فرق است، اوپن اسپیس ہے، بلے ریکارڈنگ کسا کنا۔ لاہو نہیں ما کہ میں ڈی ایم محفوظ نہ نا، ڈی ایم آنی تو کہاں ادا۔ آ، بٹ صحیح ہے، محفوظ نہیں۔ یکی اگا تئی پرسنل ہما چیٹا بگری شاید بابا، اوپن تو کبھی الاؤ نہیں۔ سباسا گوش دار نا، سباسا گوش دار نا۔ سباسا تو گوش و بدار بختاور۔ صحیح ہے، اوپن اسپیسزانی تہا آ جستیں الاؤ ہیں، پرچا تو وہدے اوپن اسپیسزا یا ٹویٹی کہ کنے، تئی ٹویٹ یکی شیئر کن یا تو ہبرے کنے، تئی ہبرا یکی شیئر کن، آ پدا تئی جندے ذاتی پراپرٹی نہ بون نا۔ آن دیمے مردم اوکے، ٹویٹ اوکے، بلے ٹویٹ اوکے، بلے نہ کہ ہبر آواز آئی۔ ہبرا گوش دار گوار نا، انو ذاتی حوالے پرسنل ہما کنورسیشن منی تئی درمیان۔ اچھا، شما بزنس کنگا نا؟ نہ، من آخرگا من ترا یک ہبرے گوشگا اوں نا، سمپلی۔ آ ایشن کہ اگہ واٹس ایپ ءِ تہا من تو کہ ہبر کو، اگہ من تئی ہبرا برویں دیما جستیں شاید کہ اے قانون ءِ خلاف ایں، تو دیمے مردم ءَ سوگ ہم کت کنے، مطلب، چیا ویسٹرن کنٹریز آنی تہا۔ بلے ایشی اوپن اسپیس ءِ تہا یکے اگر ریکارڈنگ کن، آپ دیما شائع کن، تو ہچ کت نہ کنے۔ ای چیز بلے اصلی مکن، اصلی مکن بغیر اجازہ مکننت، اصلی الاؤ نہیں۔ گوار ادا گوش دار نا، ادا جالا بلوچ سوشل میڈیا، بلوچ میڈیا لائیو اسٹریم نام سر، سنگتی اتک نشتا۔ ایشی من شروع جست کو، مطلب، جست کنگے علاوہ نا، جست کنگے علاوہ نا، ما دیستا بھی بازیں ہما یوٹیوب ءَ سنگتے جستیں ہما، چی، سیب، مطلب ہمیں کہ اسپیس ہستاں، یا ہما تاریخی چیزاں ہستیں، صحیح ہے کہ جوانیں سیاسی ڈیبیٹ آں، تی مہلوک ءَ جستیں سرپدی ءِ واسطہ کسے اگر بلوٹی آوزی شت گوشداشت کت کن، ایشی تا خرابی منی حال نیست نا، ما ادا کہ کایاں یا ٹیم بھی ما لوٹاں کہ وتی قوما گوں، وتی مہلوکا گوں مخاطب بباں، گڑا ضروری ایش انت کہ آ باید انت گیش اچ گیش مہلوک ءَ سر بباں، نا کہ ادا چار مردم یا 20 مردم ءَ گوش داشت، چاہی چہ رند ختم بوتاں۔ ایشی تہ خرابی نہ، ہاں، نو مسکرا مذاق اگر ایشی تئی اجازت زرتا کہ چاکر، اے شریں گپے کہ تو اجازت زرتا، بلے چونائی ءَ کہ چشیں کارے فارملی کنگا اجازت بھی شرتر نا، بلے چونائی ءَ میں بوتگ، منی جند ریکارڈنگ، آواز منی برات ءَ راہ داتگاں، من تو زت کسی تئی منی اتی ریکارڈنگ اتکگاں۔ آہاں خیر من پر گپا ہچ نہ گو، بلے من نزاں آہانی مقصد ریکارڈ کنوکانی چی بوتگ کہ ریکارڈ تو راہ داتگاں فیملی سرا۔ پنجل منی پون یک من اش کو بارے چاکر تو چی گو؟ من ریکارڈنگ چی شروع بوتگاں کہ ما ہنچ کے اسپیس اتکیں، دا ہر جگہ تو موجود ہے، تو ریکارڈنگ بان نہ بلے بچے ما بیاں، بچے کسی کسی حق نہ دنتے۔ ما بھی گپ بلے بوت کہ شر نیتی سرا کنگا ایں، یک خرابی نیتی سرا کنگا ایں، ریکارڈنگ کنگا ایں، آہی تو من اگاں لوٹاں یا دیوانے ریکارڈ بکناں، ہما دیوان مردمان جست کناں، بکناں یا نہ؟ بعد ہنچو بکنے، بلے اگہ کہ نہ کن نا، مارا اگہ کس آ گڑا غیر قانونی کنگے، آ غیر انسانیت، غیر قانونی ہے۔ بلے غیر قانونی ادا چیانی توکا نیست، ایشی قانون نیست کہ سوشل میڈیا یا اوپن دیوانے، بلے پبلک تا بیا گپے بجنے تو ریکارڈ بکنے۔ انی تو رایا روگے تو اوپن روگے تو بازار توکا روگے، کسا حق نہیں تو فوٹو بگریتی۔ کسا حق نہ تو جلسہ یہ تہا تقریر آئے تو کہرا کہرا شخص مونی ویڈیو آئی جست بکن بگریتی، اگنا پیسرا بوشن تی کہ نہیں، موبائل مرچی ہر کسی دستا ہے، یہ پروگرام کی بات بلے موبائل ہر کس ہستے، بلے آئی توکا یا قانون ہستے، آئی توکا نیست آئی اجازت بگریتی۔ ہاں، عام طور نیست، نو مردمے ایوکا نشتا بس اسٹاپی تو بگرے فوٹو بکشے، تو دکانی اوشتاتا تو بگرے فوٹو بکشے، ہر چیز طرح بلے بلوچ بلے مسئلہ انچو پبلک تہا اوشتاتے گپا ہے، آدا کہ ریکارڈ کنا، بابا شما بابا چو مکن یار، بختاوراں چو مکنے، گواراں خاموش بیے، بلوچیں، بلوچ قانون مانون نہ مننے، نہ رائٹ مائٹ زاں، ای کار داشت شما نہ کنے۔ باید وتی ما گپاں خیال نہ، بلوچ علاوہ چی کس مرچی دنیا تھا داشت نہ کن۔ ہنچیں مسئلے شکست داشت نہ کنگا ایں۔ ہمے واسطہ نوں کسا قانون بلے بلیک آتکا، بلیک آتکا، بلیک جن تو گپا۔ بچا، ہمے چیز ترا گوشاں، بچا اجازت نہیں۔ آئی کنت ریکارڈ بکنت، بلے وتی کرا ایر بکن۔ نتونی میڈیا شنگی کن۔ وقت میڈیا شنگی کنت۔ نہ تو ادا اوپن فورم ءَ گپا ئے، ادا تو چی نہیں، پرائیویٹ جاگہے نہیں دا۔ تو گوشے من گپے جناں نوں۔ نہ، گپ۔ آئی تو الاؤ نہ داتا، بابا، بلے کہ دگہ میڈیا تک ببارتی، پر بکنتی۔ بلے کہ، بلے گپ جان، بس بس گپ راستیں۔ بار سبا سا قانونی حوالہ گپ راست انت۔ بلے نی، بلے گپ جان، بالکل، بالکل۔ بیتے گڑا ما تو نا درو مردمانی آواز ریکارڈ بکناں، چیزاں ریکارڈ بکناں، یوٹیوب اڈ بکناں، چینل اڈ بکناں، دگہ چیز بکناں، ادا بزنس چلت گڑا۔ نا، ور تو برو کاپی رائٹ جنی نا، میں تو کاپی رائٹ کیس جنی بلکہ۔ نا، غیر انسانیت، غیر قانونی کسی آواز ریکارڈ غیر قانونی بو نا، گوار چی، چی غیر قانونی؟ بازار تو ترگا تی فوٹو بگری مردم، تو بازار ترگا، ڈنا ترگا تی فوٹو بگری تے۔ نا، ڈنا، ڈنا ترگا، ڈنا ترگا تی فوٹو پرسنل ہے، بل تو تی فوٹو جستے اسپیس آگے ڈنا ترگا پرسنل نہیں، ڈن یا ڈن نہیں، تو تو نے گرے فوٹو۔ تو تی لوگا نہ ہے تی فوٹو ڈگری۔ تی لوگا تی پرسنل ہے، تی ڈنا پرسنل نہیں، بلے آئی نتونی گری تی فوٹو، آئی الاؤ نیست۔ ڈنا تئی فوٹو، بلے تئی فوٹو ہے نا، ڈنا وہ ہبر دگر، بلے بلے تئی فوٹو، گڑا آواز بھی تئی آواز، بلے، ڈنا خبر بلے کرنے نا، تو، تو بلے جنگا بلے یار، آ آتکے ایشر گپ کنا بلے، بلے بلے آ نتونی گری تی، ہر قسم بی نتونی تی، آئی الاؤ نیست۔ بابا تو شریں کارے کنے بلوچ میڈیا جان، بلے مختلف رائے ہیں۔ منی جندے اسپیس ہما ٹیم با جوانیں اگا ڈیبیٹ بی، او سنگت سرپد بی کہ ما اشیا چی کناں، آئی مرضی ہیں سنگت جستیں کوتی کن، ما اجازت داتا، ما گوشاں اے جستیں جوانیں کارے سنگت کنگا انت۔ اگر جوانیں اسپیس بی بی، ادا جوانیں اسپیس ہچ نہ بی، اگر بغیر نہ، نوں مسکر مذاق بغیر پرابلم، بغیر جسٹ انچو ابر پتاری کنگا۔ نہ، انو مسکر مذاق بوگا نا، ساری جوانی ڈسکشن اے، اے چیز گرگ نہ بی نا، اے چیز نہ بعد بی۔ گوار گوشدار نا، گوار گوشدار نا، انو ما مسکر مذاق کنگا آیاں، انو مطلب آئی ہم ضرورت نہیں کہ ایشی بزوری تو چیئے تا اپلوڈ بکا یوٹیوب تا، بلے ایشی کہ ساریا ما کہ یک جوانیں اسپیس کہ چلانے کا تھا، ڈیبیٹ ہوا گیا، آئی سنگت اگر ریکارڈنگ کا اسپیس تا ایر کا، یہ قومی پراپرٹی جوڑ۔